في لقاء يبدو على الورق لصالح الترجي الرياضي صاحب المرتبة الأولى يستضيف قرمبالية الرياضية، فريق ما جنى إلا نقطة واحدة في الثلاث لقاءات الأخيرة. الممرن باتريك لوفيغ يلعب كل أوراقه التكتيكية لضمان بقائه مع قرمبالية الرياضية. ما فماش اخر ماتش. باتريك لوفيك مواصل وعنده match important اليوم كما قاعد حضرناه، قاعد يخدم على روحه. هو خير لو كان طلبني انا شخصيا، خير لو كان حسن القابشي يكون يعني معاه مساعد اللي هو vu يعرف l'équipe من قبل ويعاونه ويعطيه des idées على les joueurs اللي كان هكا باش نجموا نقدموا فيسع، مش يقعد هو يعني ي repérer الملاعبيه، يقدم بسرعه، فهمت؟ الترجي يستعيد بالمناسبة معز بن شريفية في حراسة المرمى، إيهاب المباركي مكان أمين النفزي كظهير أيمن، إيهاب المساكني من البداية ضمن ال11 اللي عول عليهم الهولندي رود كرال. بداية واحدة من الجهتين، كرة ثابتة ينفذها أسامة الدراجي مقوسة الحارس الناصر شعبان للركنية، قابلتها مخالفة لجرومبيليا الرياضية وكرة مروان بن عمر فوق المرمى. يانيك نجونغ في كل مكان وحوار داخل الحوار بين الكاميروني والصادق القروي، نسق مرتفع الدراجي العكاشي هداف الترجي ما يحسنش ترويض الكرة. أبناء لوفيغ يلعبوا الهجمات المعاكسة ومخالفة ينفذها سفيان المقعدي بطريقة مميزة يتمكن من مغالطة بن شريفية، يمضي بالمناسبة ثالث أهدافه. الهدف الأول قرمبالية رياضية، ممتاز جدا الهدف. يجبر الترجي على لعب الكل للكل للعودة في النتيجة. أحمد العكاشي يراوغ يتقدم يمهد خليل شمام قريب من التعادل في ثاني محاولة جدية للترجي الرياضي. أحمد العكاشي مثل اختر على الجهة اليمنى لدفاع منافسه والتدخل من الصادق القروي. الضغط يتواصل للترجي، الحل يأتي مع دقيقة 40. حسين الراقد للدراجي بدوره الاريسون افول، التمهيد يانيك نجونغ حاضر لتعديل النتيجة في أول هفوة من الصادق القروي. جوزيف يانيك نيانغ يعد هدف لهدف، الترجي ديما في الهجوم. إيهاب المباركي يسقط، اللعب يتواصل، نجونغ يحضر، العكاشي يسدد دون عنوان. الضغط يتواصل للترجي، إيهاب المساكني لإيهاب المباركي بطريقة فيها برشا ذكاء يرفع الكرة بالحارس النصر شعبان، والهدف الثاني للأحمر والأصفر. هدف المباركي. شوط أول ينتهي على احتجاج من أبناء جرومبيليا الرياضية على الحكم أنيس بن حسن. في الشوط الثاني 6 دقائق لعب، إصرار كبير من أحمد العكاشي يتقدم يمهد الهدف الثالث يضيع على خليل شمام. قابلوا عدم رضا من اسكندر مجبورة على تعويضه بعيسى سانوغو. الهدف يتحول للطرف المقابل، مخالفة ينفذها مروان بن عمر، حسام الحبيبي بالراس يتمكن من تعديل النتيجة. الهدف الثاني وهدف التعديل. نجاعة كبيرة من الجهتين ومحمد علي المهذبي يعوض العكاشي. الترجي يرفع في النسق، كرة تدور كما يلزم تنتهي بتسديدة من اريسون افول الحارس النصر شعبان للركنية، ينفذها خليل شمام، باهتة من دفاع جرومبيليا، يانيك يحضر بالراس، إيهاب المساكني يمضي الهدف الثالث. والمساكني امام شيبي يضع حد لطموح منافسه رغم تغييرات لوفيك. الترجي يتعدى لسرعته القصوى، مايسترو الفريق أسامة الدراجي يسدد قوية والامتياز للنصر شعبان يفسخ الهدف الرابع. تألق حارس جرومبيليا الرياضية يتواصل، أريسون أفول يتلقى كرة يعمل كل شيء ما عدا التهديف، الفضل يرجع مرة أخرى للنصر شعبان. المقابلة في دقيقتها 73 وإنذار ثاني المروان بن عمر سوى الإقصاء. النقص عددي محمد علي المهذبي كاد يفاجئ حارس مرمى جرومبيليا على اثر كرة ثابتة. الممرن لوفيغ يلعب كل اوراقه وأسامة الدراجي في نهاره يتلقى كرة من شمام يراوغ يسدد، القائم يرفض الهدف الرابع. بيكاسو ما كانش محظوظ بالمرة. سفيان المقعدي يجيب الدراجي على اثر مخالفة كاد يعدل النتيجة لولا الحارس معز بن شريفية. دخول ادريس المحيرسي مكان افول اعطاه الاضافه. في مرة اولى يمر في العمق ليانيك نجونغ الكاميروني يسدد دون عنوان. وحده جوزيف يانيك يسدد. في المرة الثانية المحيرسي يوزع بالمليمتر، جوزيف يانيك نجونغ بالراس يرفع الفارق يسجل الهدف الرابع والثنائية للكاميروني اللي استعاد نجاحته في مقابلة وفات بوعودها على جميع المستويات وخاصة على مستوى النجاعة الهجومية. 6 أهداف كاملة، هكذا نريد أن تكون جميع اللقاءات. نتصور معناتها ال plus important توا رابحين معناتها 3 points، حققنا الانتصار. معناتها اللي نتصور معناتها فما résultats باهيين جاو سمعنا تو. ان شاء الله قدرة ربي معناتها نزيدوا نحسنوا في الاداء. بالنسبة لي انا معناتها واحد مش يحسن روحه من مقابله مقابله، bien sûr معناتها واحد شبت شوية على repères، mais quand même معناتها الاولاد معناتها réaction كبيره، والحمد لله 3 points، ان شاء الله جاي خير. L'équipe الفريق قاعد يدفع ثمن عدم إجراء تحضيرات الموسم اللازمة، مما جعل اللياقة البدنية تخونه، خاصة في الشوط الثاني. Deux fois 45 minutes. Bah, qui peut jouer bien le foot, bien sûr, c'est dommage, mais nous, c'est pas commencé bien. رغم ان فريق يلعب كرة باهية، لكن خسارة ما تخليش مقابلة كما يلزم. قبلنا زوز اهداف على كرة ثابتة، حاجة ما تفرحنيش. يلزمنا برشا خدمة في النقطة هذه بالذات. Nous besoin de travail à cette chose. Au moment c'est arrêter le match, vous pouvez organiser.